اللي يحجون عني انا زينب، اللي يحجون عني. اي بطور سيد جاسم، ها الله يرحمه. عني انا زينب، اللي يحجون عني، عني سليت المصايب ما سللي. اوجع اوجع سيد اوجع. ما سللي، ما سللي، مصايب حسين الداهن اللي، الداهن اللي طحن على عيوني. وعملي طحن على عيوني وعماني. قلها محمد بن الحنفية، قلها ليش يا زينب حزينة؟ ايه هذا أمر الله وجرى. خلي تجاوب زين. أنا أبو جاسم محمد كنت يسرة حيدرة. تقول على بختك يا محمد ليش تنشدني، المسامر عافني. رحب. حقي يجدر موش بس فراق اخوت الغاثني. شنو الغاثك مولاتي يا زينب؟ تقول له حقي يجدر موش بس فراق اخوت الغاثني. تقول له الا قل لك يا محمد، الا قل لك يا محمد، الا قل لك يا محمد سوق كامل شافني. الا قل لك يا محمد اعذرني يا محمد يا شريدة الاخواني، انا عفتها على النهر كلمة الخوة وجيت يا محمد بعيد تحرم على لساني. تدخل الى دار الحسين تستذكر عطش الحسين، تقول له يا ريتك وياي. تقول له ابو عبد الله يا ريتك وياي ماي، يا ريتك وياي خويا بهذا المسا، يا ريتك وياي. شك يا زينب تقول له بارد الماي، بارد الماي يا ابو ريج يا يابس بارد الماي. بعد شو تقول له زينب؟ تقول له خويا هنا قعدنا، خويا هنا سولفت وهنا قعدنا. كل احنا فاقدين اخوه وفاقدين اعزاء على قلوبنا. وشايف لما تدخل للدار وتستذكر قعدتك وضحكتك وسالفتك. زينب تدخل الى دار الحسين تستذكر الحسين، تقول له هنا قعدنا يا خويا، هنا سولفت وهنا قعدنا، خويا بيكم ريحتمنا يا حسين، بيكم ريحتمنا اخ المحنة، او يقولون خربان المحنة. بلكي اشيل انا راسي والقلب فارقوني. شباب اللي حافظ يقرا وياي فدوه، ارفع على ايدك الخاطر تشف ابو فاضل وين ما تسمعني اللي يم فدوه، راح اروح لهالايادي. بلكي. بلكي اشيلن راسي مو قبول جوابك. بلكي اشيلن راسي فدوة فدوة، بلكي طفوا عين الجنت اسميهم. اخ ليش لهواهم لازم انساهم. عيني تقول زينب روحي تدري بيهم ماتوا وما ترضى تقنع. الله اكبر. روحي روحي لا رضت تنساهم ولا ترضى تطلع. ليش لهواهم لازم انساهم. عيني عيني حتى نتهيأ للمجلس كنا بصوت واحد. يا روحي لحبهم مشاو باكر.